ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. प्यारे बच्चों, अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। अजीज़ बच्चों, आज के सबक में हम कुरान पाक की सूरह नंबर 107 सूरतुल माऊन को तजवीद के साथ पढ़ने की मशक करेंगे। तो चलिए शुरू करते हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। أعوذ بالله من الشيطان الرجيم. बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين أرأيت الذي يكذب بالدين. वहाँ पर जबर है, इसको पुर पढ़ना है। लज़ी जाल को नरमी के साथ निकालना है। यहाँ भी युकज़्ज़िबु, यहाँ भी जाल। बिद्दीन, यहाँ नून पर वक्फ करना है, तो नून से पहले याए मद्दा है, यहाँ मद्दे आरिज़ वक्फ़ी। अरअयतल्लज़ी युकज़्ज़िबु बिद्दीन। أرأيت الذي يكذب بالدين. أرأيتल्लज़ी युकज़्ज़िबु बिद्दीन। أرأيت الذي يكذب بالدين. शाबाश। أرأيت الذي يكذب بالدين. फिर से أرأيت الذي يكذب بالدين. أرأيتल्लज़ी युकज़्ज़िबु बिद्दीन। أرأيت الذي يكذب بالدين. أرأيتल्लज़ी युकज़्ज़िबु बिद्दीन। أرأيت الذي يكذب بالدين. فذلكल्लज़ी यदुउल यतीम। فذلك الذي يدع اليتيم. فذلكल्लज़ी यदुउल यतीम। فذلك الذي يدع اليتيم. आइन पर तशदीद है, यानी आइन मुशद्दद है, इसको 2 बार पढ़ना है। यदुउल है, पहले पिछले हरफ के साथ मिलाना इसको, दाल आइन पेश दो, और फिर आइन लाम पेश उल। पहली बार इसको साकिन पढ़ना है और दूसरी बार हरकत के साथ। फज़ालिकल्लज़ी यदुउल यतीम। فذلك الذي يدع اليتيم. शाबाश। فذلك الذي يدع اليتيم. فذلك الذي يدع اليتيم. शुरू से أرأيت الذي يكذب بالدين. فذلك الذي يدع اليتيم. ज़बानी أرأيت الذي يكذب بالدين. فذلك
أرأيت الذي يكذب بالدين أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين ولا يحض على طعام المسكين ولا يحض ضاد हुरूफ मुस्तालिया में से इसको पूर्ण पढ़ना है फिर आगे तौ ये भी हुरूफ मुस्तालिया में से इसको पूर्ण पढ़ना है वला यहुद्दु अला तामिल मिस्कीन ولا يحض على طعام المسكين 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 शाबाश ولا يحض على طعام المسكين ولا يحض على طعام المسكين ولا يحض على طعام المسكين فويل للمصلين فويل للمصلين صاد حرف मुस्ताले में से इसको पूर्ण पढ़ना है فويل للمصلين فويل للمصلين शाबाश فويل للمصلين فويل للمصلين शुरू से أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم عن صلاتهم ساهون عن صلاتهم नून साकिन है नून साकिन के बाद हुर्फ इख्फा में से साद आ रहा है तो यहाँ इख्फा होगा सलातिहिम साद को पूर्ण पढ़ेंगे अल्लज़ीना हुम अन सलातिहिम साहून الذين هم عن صلاتهم ساهون الذين هم عن صلاتهم ساهون الذين هم عن صلاتهم ساهون الذين هم عن صلاتهم ساهون
الذين هم يراءون الذين هم يراءون शाबाश الذين هم يراءون الذين هم يراءون الذين هم يراءون शाबाश الذين هم يراءون الذين هم يراءون शुरू से أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون ويمنعون الماعون शाबाश ويمنعون الماعون फिर से ويمنعون الماعون الذين هم عن صلاتهم ساهون الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون الذين هم يراءون ويمنعون الماعون ويمنعون الماعون शाबाश الذين هم عن صلاتهم ساهون शाबाश الذين هم يراءون शाबाश ويمنعون الماعون शुरू से أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون किसको किसको याद होगी पढ़ो जबानी
أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون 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 صدق الله العظيم. صدق الله العظيم.